من نيڻ منهنجا. ڇو ته پٽ حاجن ٻچڙا. دوستو اها نعمت الله پاڪ ڪنهن ڪنهن کي نصيب ڪندو آ نه ته سائين پندرهين صدي آ پٽ چوڻ ۾ ڪونهن ائين نظر ڦيرائي ڏسو. هي ٻچا سدورا ڏسو پنهنجو حال ڪهڙو ڪري ڇڏيو اٿن پر منهنجو عرض اهو اٿن ته بابا سهڻي نموني سان خط بت وڇايو هي رستو آ هي راهه آ جي ڏک ڪندؤ روئندؤ ته به ڏک اتي پڄندو ان ڪري نه دنياداري ڪرڻي آ محبوب سڄڻ سين فرمائيندا آهن دنيا سان هلڻو آ اٿڻو آ ويهڻو آ ضرور ڏک ٿيندو پر دل ۾ ائين ئي ٿو سائين سيد علي گوهر شاهه. اي رومن نيڻ منهنجا نماڻا نماڻا. رومن نيڻ منهنجا نماڻا نماڻا. ڏجهه سرتيون آيا منهنجا اباڻا اباڻا. ڏجهه ڀينر آيا منهنجا اباڻا اباڻا. روئن نيڻ منهنجا نماڻا نماڻا وو روئن نيڻ منهنجا نماڻا نماڻا جي سرتيون آيا منهنجا اباڻا اباڻا جي ڀينر آيا منهنجا اباڻا اباڻا. نهڙا پري ئي ويا جي اڏي ئي. منهڙا پري ئي ويا جي اڏي ئي وو منهڙا پري ئي ويا جي اڏي ئي. سرتيون سڀيئي مان سڃاڻا سڃاڻا هي هي سرتيون سڀيئي مان سڃاڻا سڃاڻا. روئن نيڻ منهنجا نماڻا نماڻا روئن نيڻ منهنجا نماڻا نماڻا جي سرتيون آيا منهنجا اباڻا اباڻا جي ڀينر آيا منهنجا اباڻا اباڻا. جهوپڙا جهنگن ۾ منهڙا ڀٽن ۾ وو. جهوپڙا جهنگن ۾ منهڙا ڀٽن ۾ وو. جهوپڙا جهنگن ۾ منهڙا ڀٽن ۾. پکيڙا پٽن ۾ ٿيا پراڻا پراڻا هي هي پکيڙا پٽن ۾ ٿيا پراڻا پراڻا. روئن نيڻ منهنجا نماڻا نماڻا روئن نيڻ منهنجا نماڻا نماڻا جي سرتيون آيا منهنجا اباڻا اباڻا جي ڀينر آيا منهنجا اباڻا اباڻا. سائين گوهر شاهه جي ايندا ورتيون نال ويندا. گوهر شاهه جي ايندا ورتيون نال ويندا. سائين گوهر شاهه جي ايندا ورتيون نال ويندا. ڇڏي نه ڇڏيندا مارو سي مماڻا. هي ڇڏي نه ڇڏيندا مارو سي مماڻا. روئن نيڻ منهنجا نماڻا نماڻا روئن نيڻ منهنجا نماڻا نماڻا. جي سرتيون.